یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد رسول اللہ النبی الامی وآلہ وبارک وسلم۔ صلوا علیہ۔ بلغ العلی بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ سائیں، اے تاں رونق نال ہے۔ جیندی سمجھ آئے او ٻولو سبحان اللہ۔ سائیں، اے تاں رونق نال ہے۔ تھئے گلشن باغ بہار یکے، بت بھئوں کھا بھوئیں تے آ پئے ہن، ڈٹھے سر دے بھر سردار یکے۔ جھمیا کعبہ، اے عاشقاں واسطے جملہ ہے، جھمیا کعبہ سائیں دی آمد تے، کنبے ایریاں تئیں دربار یکے۔ سائیں آئے تاں موج اساں بچ پئے ہیں، ٹنگے سر توں کفر دے بار یکے۔ بعد حمد و ثنا، درود و سلام دے دعا فرماؤ، اللہ تہاݙی اور میری حاضری قبول فرمائے۔ دلی دعا ہے، اللہ پاک انجمن مہریہ نصیریہ دے جتنا رکن ہیں، جتنے دوست احباب مل کر انتظام اہتمام کیتے ہیں، اللہ انہاں دے مال، رزق، ایمان، اولاد وچ برکت عطا فرمائے۔ اور دلی دعا فرماؤ، اللہ پاک اساں ساریاں کوں حضور دی شریعت تے عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ اور جتنا بچے ہو نا سچے، جے کوئی ڳالھ سمجھ آوے ضرور ٻولیسو سبحان اللہ۔ میں تہاکوں نہیں آہدا جتھاں ٻیٹھے ہو ٹھیک ٻیٹھے ہو، پرتے تھی آؤ یا پرتے تھی آؤ۔ جتھاں ٻیٹھے ہو اتھاں اپݨے ہووݨ دا ثبوت ݙیو، ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ ماشاءاللہ، اللہ عزت عطا فرمائے۔ اور میں بلا تاخیر اتنا لمبی تمہید وچ نہیں ویندا مرشد۔ میری شاعری کجھ معاشرے دی اصلاح نال گھمدی ہے تے میں ہر سٹیج تے پڑھدا رہیا ہاں۔ کیا اجازت ہے؟ اگر ہووے توجہ تے سݨا چھوڑاں ہک ݙو شعر۔ جیڑھا سچ سݨ کے برداشت کریندے نا، ول ٹھردے، او ٻولو سبحان اللہ۔ اڄاں ہو ہو دے ہے چکریں وچ۔ قاری صاحب، ہتھ کمبدے پن، گلاس پاݨی دا نہیں پکڑ سڳدا، اور روٹی نال لقمہ نہیں توڑ، گرانہہ نہیں بھن سڳدا، اور بستر مرگ تے لیٹیا پئے، پتر کوں آہدے تکڑا تھیویں، حالی میں جیندا پیاں۔ تیݙے جیوݨ دا کیا فائدہ ہے؟ تاں وصیت کریاں بیٹا، کہیں دا ٻنا نہ بھنیں اور کہیں دا دل نہ ݙکھاویں، اپݨے پرائیں کوں نہ رنجاویں، توں ٻنہاں دی عزت دی حفاظت کریں، رب فرشتے بھیج کے تیݙی عزت دی حفاظت کریسی۔ توں تاں اے وصیت کریاں نا، سݨ میں شعر ہووݨ دی حیثیت دے نال ہک عکاسی کیتی ہے وقت دی، بلکہ فرمان رسول دی ترجمانی ہے، سمجھݨ والے لوکاں واسطے ہے۔ اڄاں ہو ہو دے ہے چکریں وچ، لتاں قبر دے وچ لڑکائی ٻیٹھے، جائیداد اس بھاویں جے جتنا، درٹھ مار کے چنبے پائی ٻیٹھے۔ نسی مرلا ݙتا ہک دھی کوں، ناں پتریں دے کروائی ٻیٹھے، پنج پتر ہن بھاویں مر ڳئے دے، ہک دھی ہس موئی لکھوائی۔ انسان زمین تے ݙیکھ تے ٹر، نہ غرہ تھی، تیں مرݨا نہیں۔ جیندی سمجھ آندی پئی ضرور ٻولیسی سبحان اللہ، جیندا اتفاق ہے نا موت آوݨی ہے اور آ کے رہوݨی ہے، او ہتھ بلند کر کے ٻولو سبحان اللہ۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تیکوں کیا تھی ڳئے؟ توں نہیں ڄاݨدا جتھاں میں رحیم کریم ہاں، اتھے جبار قہار وی ہے، خیال کر متاں پکڑ گھنے کتھائیں۔ شعر سݨ، انسان زمین تے ݙیکھ تے ٹر، نہ غرہ تھی تیں مرݨا نہیں، حق داریں دا حق کھاندا پئیں، اکھ سینے سی تیں مرݨا نہیں، مظلوم غریب یتیمیں دا سݨ حق نہ پی، توجہ میرے والے پاسے ہووے، تیں مرݨا نہیں، حقدار ہے جیویں پتر تیݙا، حقدار ہے دھی، تیں مرݨا نہیں۔ اڳلی ڳل کر چھوڑاں، ہݨ دل تے ہتھ رکھ، بزرگ جیڑھے ٻیٹھے انہاں دی نذر شعر ہے، دھی بھیݨ دے جیڑھا ترکے کوں ونڄے لنگر چر اوندی بخشش نہیں، پیو دے مال تے روز جیڑھا ونڄے رب دے گھر اوندی بخشش نہیں، کھا کے مال یتیمیں دا رکھے سڄݨے سر اوندی بخشش نہیں۔ توجہ، گستاخ رسول دا موج بھاویں ونڄے کعبے مر اوندی بخشش نہیں۔ جیندی سمجھ آئے ٻولیسی سبحان اللہ۔ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں، ایجھے دل بے ایمان دا کیا فائدہ؟ جیندے اندر دا مر انسان ونڄے، اوں سکھݨی جان دا کیا فائدہ؟ کھڑا در تے رہے کرے چور چوری، ایجھے نگران دا کیا فائدہ؟ جیڑھی ذکر حضور اچ ٻولے نہ، او بدبخت زبان دا کیا فائدہ؟ باذوق تھی کے آکھ سبحان اللہ، دل ٹھنڈا بندے ہتھ چا کے آکھ سبحان اللہ۔ ہاں، میں اپݨے مزاج دے مطابق عاشقاں دی نذر ڳل کریندا ڄلاں۔ حضور دا نوکر، حضور دا امتی، حضور دا غلام، ساری زندگی عیباں دے وچ، سیاہ کاری دے وچ، گناہ کاری دے وچ گزر ڳئی ہے۔ توجہ اگر ہووے تاں ول ڳل سݨی ڄلاں۔ ہتھ بلند کر کے آکھ سبحان اللہ۔ باذوق تھی کے آکھ سبحان اللہ۔ ہک وقت ہوئے بستر مرگ تے لیٹ ڳیا ہے، ول گھر والے وی چھوڑ ڳئے، ہمسائے وی قریب نہیں آندے، ول اپݨے وی قریب نہیں آندے، حتیٰ کہ بیوی وی چھوڑ ڳئی ہے، اولاد وی نزدیک نہیں آندی۔ ول رخ پھریا ہے مدینے پاک والے پاسے، تیرے اور میرے رسول دی بارگاہ دے اندر جیڑھی عرض گزاری ہے، عاشق نے قلم چاتی ہے، ترجمانی کیتی ہے، عاشقاں دی نظر جملہ ہے۔ سمجھ آئے تو ضرور بولے سبحان اللہ۔ کیا آہدا پئے؟ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں، سوہݨا منہ ݙکھلاویں۔ تنم فرسودہ جاں پارہ، ز ہجراں یا رسول اللہ، دلم پژمردہ آوارہ ز عصیاں یا رسول اللہ، ز کردار خویش حیرانم، سیاہ شد روز عصیانم، پشیمانم، پشیمانم، پشیمان یا رسول اللہ۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں، سوہݨا منہ ݙکھلاویں۔ سئیاں سئیں تھیویں ساݙا محشر وچ، لہیں بھال سنبھال فقیریں دی، نہ ڳنڈھ کھولیں ساݙے عیبیں دی، رکھیں لڄ لڄپال فقیریں دی۔ یا رسول اللہ، تک تیݙی آل دا واسطہ ہے، ݙیویں مشکل ٹال فقیریں دی۔ ایہو آکھیں ارشد میݙے ہن، بݨ پوسی ڳالھ فقیریں دی۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ۔ میں ہݨ تک نہیں آکھݨا، تساں ٻولو سبحان اللہ۔ کوئی ڳل سمجھ آوے تاں ضرور ٻولیسو سبحان اللہ۔ ہاں، مشتاق صدقہ صاحب دی روح تڑپی ہے، انہیں اپݨے انداز چ عرض گزاری ہے۔ انہیں کیا آکھے؟ نسے واقف سئیاں سفریں دے، تھئی شام اتھائیں ساݙی پارت ہی، عیبی عیب ہزاراں ہن، ساݙے عیب لکئے ساݙی پارت ہی۔ تے پاندھی آکھا برزخ دا، ایݙا اوکھیا چائیں ساݙی پارت ہی۔ ٻانہہ پکڑ کے سبقت محشر وچ، ساکوں پار پچائیں ساݙی پارت ہی۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، رو رو اتھرو تھوڑے رہ ڳئے۔ ہک نہ منی اونے میری، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ اے عاشقاں دی نظر جملہ ہے، عاشقاں دی نظر جملہ ہے، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ ہاں، عید دے دن نہ آیا ماہی، آیا ماہی، آیا ماہی، موتیے دے پھل توڑے رہ ڳئے۔ ہݨ تے آ جا دید کرا جا، زندگی دے دن تھوڑے رہ ڳئے۔ ہاں، زندگی دے دن تھوڑے رہ ڳئے۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں۔ سمجھ آندی پئی، چلو ٻولو سبحان اللہ۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ یا رسول اللہ، ہوسی بعد جنازے ساݙا تیرا قبر وچ، صدقے جوڑی علی دے پاویں پھیرا قبر وچ۔ جیڑھا چاہندا نا حضور کرم نوازی کرن، او ٻولے سبحان اللہ۔ ہاں، صدقے جوڑی علی دے پاویں پھیرا قبر وچ، سارے بھار اندھارے ساݙے سر توں ہٹاویں۔ سارے بھار اندھارے ساݙے سر توں ہٹاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں، سوہݨا منہ ݙکھلاویں۔ بی بی زہرا دا تہاکوں مدد حضور دی ضرورت ہے نا؟ بولے سبحان اللہ۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت دا مرݨ دے۔ سئیاں منہ ݙکھلاویں، کجھ درد نہ تھاݨی۔ واہ، واہ، واہ۔ تے نسے وس کولوں ودے تھئیں تھیندے۔ توں سئیں ہوندے نویں سئیں تھیندا، نہ بیکا بدلا سئیں تھیندے۔ تیݙا قاسم